تو مردمانی راضی کنگ ءِ واسطہ ما گوشاں تو ستر وتی زراں خرچ بکن۔ تو مزنیں ءَ چہ مزنیں VVVVIP سیرے بجن، VVVIP تو سالے بزیر، ہالے بزیر، ورگ بکن۔ تو باور بکن، ہمے مردم سیر کہ ہلاس بی وتی پشکا چنڈا درکائیں گوشن، اے نی سیرے بیتہ، اے ورگ اتہ، اے فلان ءَ۔ تو ہمینچو مردماں راضی کنگ ءِ کوشش بکن، مردم تئی گونا چہ ہچبر راضی نہ باں۔ گڑا یعنی مقصد ہمشی گپے گوشگے کہ تو وتی رب ءَ راضی بکن۔ ولا انچیں برات و واجہ ہستاں، ما زاناں نے، آیاں وت یک کم خرچہ ءِ توکا سیر کتہ، نکاح کتگے، یک کسانیں حفلہ داتگے، ولیمہ مردماناں ہلاس۔ مہلوکاں گوشتہ بی، اے چی سیر ایشی ءَ کتہ، اے کنجوسے، اے بخیلے، اے چوشے، اے پلانے۔ چیزے وقت ءَ تک ہمے گپ بی، بلے ہمے وقت کہ ہلاس بی نا، ہمے مردم کہ برائی کنگ ءَ اتاں، پدا ہمے مردم گوشاں، یار سیر و اشی ءَ جا، ہچ خرچہ نہ کو، بچا اے سٹے نہ وامدارے نہ چیز۔